Example 7.7. Write the solubility product expression for the following slightly soluble salts: calcium sulfate, lead chloride and ferric hydroxide. Solubility product جو فارمولا لکڻو آهي ته پهريان سالٽ کي لکون CaSO4. اهو جڏهن پاڻي ۾ حل ٿئي ته اهو آيونائز ٿئي، هن مان ٻه آئن ٺهن، هڪڙو ڪيلشيم پلس 2، ٻيو SO4 minus 2. Solubility product ڇا آهي؟ It is the product of dissolved ions, product of ionic concentration. هاڻي K S P is equal to C A plus 2 and S O 4 minus 2. اهو آهي equilibrium کا او sorry solubility product expression for C S O 4. ان کان پوء ٻئي نمبر تي P B C L 2، lead chloride. اهو آيونائز ٿئي پهريان پاڻي ۾ حل ٿئي جڏهن ته پي بي پلس 2، ٻه ڪلورائيڊ آئن ٺهن مائنس سي ايل. ساڳي طريقي سان K S P solubility product is the product of concentration of ions in a saturated solution. صرف آئنس کي لکبو، concentration of P B plus 2 and concentration of C L minus, هن جو پاور لڳائبو 2، ڇو ته ايڪوليبريم ايڪسپريشن ۾ هن ۾ به هڪڙو ايڪوليبريم آهي، جيڪو ڪوفيشنٽ آهي هن کي پاور بنائبو آهي، پوء هن جو ايڪوليبريم جي سوليبلٽي پروڊڪٽ ايڪسپريشن ٿي پوندو P B and C L square. Number 3، ferric hydroxide, F E O H 3. هاڻي اهو جڏهن آئنس ۾ ٽٽي ته هن مان هڪڙو ٺهي ايف اي ۽ ٽي او ايڇ، ڇو ته او ايڇ مائنس آهي، مائنس 1 انٽو 3 ٿيندو مائنس 3، ته هن تي چارج هوندي پلس 3، ڇو ته ڪنهن بيلنس جي ايڪويشن ۾ جڏهن هن پاسي چارج 0 آهي ته سم آف چارجز هن سائيڊ تي به 0 ٿيڻ کپي. ساڳي طريقي سان هتي هي پلس 2، ڪلورين آهي مائنس 1 پر اوترو ڊبل آهي، تي ٽوٽل مائنس 2، هي پلس 2 0، هيڏانهن به 0 آهي. هتي مائنس 1 انٽو 3 مائنس 3 ۽ هي پلس 3 ڪينسل ٿي ويندا، 0 ۽ هيڏانهن به 0. هاڻي K S P is equal to product of concentration of ions, concentration of Fe 3 plus concentration of OH. هاڻي ان جو ڪوفيشنٽ کي پاور بنائبو 3، اهو ٿي پوندو ايڪسپريشن فار سوليبلٽي پروڊڪٽ.